اڳے وال کونن، پٹ تالو نہ گھنے۔ اتے ٻوری بسترا کر ڳیاں، کھڑا شیر دے وانگوں آکڑا ہم۔ السلام علیکم دوستو، ہمراز یوٹیوب چینل دی طرفوں تہاݙے سامݨے اقبال بالم اپݨی مزاحیہ نظم نال حاضر۔ توجہ نال سݨنی ہے، کمنٹس کریسو، لائک ضرور کریسو۔ اڄ اپݨا حال سݨاواں تہاکوں، بڑے ݙینہاں بعد جو گھر ڳیاں۔ ستے ٻال پئے ہن، کنڈی کھڑکائی ہے، کتا بھونک پئے، میں ݙر ڳیاں۔ اڳے وال کونن، پٹ تالو نہ گھنے۔ اتے ٻوری بسترا کر ڳیاں، تے کھڑا شیر دے وانگوں آکڑا ہم۔ وچوں آہدا ہم اڄ مر ڳیاں۔ اڳے وال کونن، پٹ تالو نہ گھنے۔ اتے ٻوری بسترا کر ڳیاں، کھڑا شیر دے وانگوں آکڑا ہم۔ وچوں آہدا ہم اڄ مر ڳیاں۔ تے ٻوہے کولوں آ کے پچھیس کوݨ ہیں؟ ناں ݙس کے آکھم ول آیاں۔ اوں پچھے کجھ کما آئیں؟ اڳوں میں آکھے میں پل آیاں۔ ریہاں وار بچیندا ٻہوں دیر توݨی، جیڑھی قسمت اچ ہئی جھل آیاں۔ تے او جھانبھا چاوݨ دو ڳئی اے، اوئے میݙی ݙیکھ دلیری مل آیاں۔ تساں دوستاں بھراواں دا مہربانی، شکریہ۔